يار ڇا ڪاروبار ڪرين ٿو اڄڪلهه؟ ته ڪاروبار ڪو به ناهي، واندا آهون بس ائين گهمون ٿا. وانڌو آ سڄو ڏينهن. سڄو ڏينهن واندا، ڪاروبار نهوال ڀائو تون ڪهڙو ڪاروبار ڪرين ٿو؟ يار مان موٽر سائيڪلن جو مستري آهيان. ها. اڄ اسان تي ڪهڙو احسان ڪئي ٽائيم ڏنئي اسان کي؟ احسان توهان تي آهن پر اڄ جمعو هو ان جي ڪري مان نه ويس. جمعو؟ جمعو نهوال ڀلا موبائل نماز جو ٽائيم ٿئي ٿو ڪو واچ باچ ڪو موبائل يار تو وٽ ڪو موبائل ڪو واچ. ناهي يار. ابو جمعي جي نماز به اسان هلي ويندي واچ ئي ڪانه نه موبائل آ. موبائل ئي نه موبائل ئي ناهي يار خبر ناهي ٽائيم الائي گهڻو ٿيو آ. موٽرسائيڪل وارو يار اچي ٿو. ڪاٿي پڇون ٿا. پڇون ٿا ٽائيم. ها اچي ٿو ڀائو کان پڇ. سامهون اچي ٿو پڇا ڪيو ٿا. بي بي ڀائو بي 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 نماز پڙهو يار خدا جي صدقا ڇپ پوندو مار وٺو وٺو گهڙي وٺي ڇڏيو ٽيم ڪون اٿو ته ڌوڙ پايو وڃي. يار اسان ڇا ڪيو ٿا ته توکان پڇا ڪيو گاڏي وٺ ڪڍا ٽائيم ڇا ڪيو پيا هي ڏس يار هي ڏس گاڏي وٺ وڏو ڪم ٿا ها ڪڍي ڇڏيو مارا ائين ڪين ٿيندو آ. ساهه ڪڍي ڇڏي اسان جو به ته پنهنجو به ساهه نڪري وئي يار. ائين ٽائيم پڇبو آ. اي اسان ٽائيم پڇا ڪري چيو بيهه. اي ڏنڊن لاء ٽي ماڻهو بيٺا هئا بابا اسان هٿ ڏنا. ڪاٿي يار اسان کي بيهه يار. دماغ ٿي خراب يار بس حالت ڏس هن جي. سڄو پاڻ به ضايع ٿيو آ هيڏي اسان کي به گپ ۾ وڃي. ماري ڇڏي حالت ڪري ڇڏي صفا.